السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو، ہسدے رہو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ میرے پردیس دی سنگت، تہاݙی زندگی دی خیر ہووے۔ دوستو، میں ہک ایویں ویڈیو ݙیہدا پیا ہمی کہ ہک یوٹیوبر دی، اوندی میں ویڈیو ݙٹھی ہے فیس بک اوندے پیج دے اتے۔ تے او ٻہوں ہی مشہور و معروف سارے علاقے دا، بلکہ پاکستان دے وچ کیا ادھی دنیا دے اتے اوندا ناں، اونکوں ڄاݨیا پہچاݨیا ویندے۔ پاکستان کنے ہٹ کے وی ٻنہیں ملکیں دے وچ وی اوندیاں ویڈیوز ݙٹھیاں ویندین۔ جئیں ٻہوں کم عمر دے وچ ترقی کیتی ہے اور او کامیاب تھئے۔ تے میں اڄ ہوں بندے دا ذکر کرݨ چاہنداں کہ میں فیس بک پیج دے اتے ہک ویڈیوز ݙیہدا ٻیٹھا ہمی۔ اوں بندے دی میں ویڈیو ہئی، تقریباً 18 منٹ دی ویڈیو ہئی۔ میں ہوندی 18 دی 18 منٹ دی ویڈیو ݙٹھی ہے، بلکہ پہلے میں او ویڈیو نہیں ݙٹھی۔ میں جوں ہی او میرے اڳوں ویڈیو آئی ہے، میں تھوڑی جئی ویڈیو ݙٹھی ہے، تاں میں کہ پہلے پہلے بھئی کمنٹ پڑھ گھنوں کہ لوک کینجھے کمنٹ ݙتی پن تے کیا حال چال ہے۔ میں فوراً تلے کمنٹ ڳیا، کمنٹ جیلے میں ݙٹھن، میں سوچ سوچ پیا، میں کہ یار واقعہ ایں ویڈیو دے وچ کجھ غلط ہوسی اور اے بندہ غلط کر ڳیا ہوسی۔ تے بھئی میں ایویں مناسب نہ وی سمجھدا کہ میں ایویں کمنٹ لکھ چھوڑاں بھئی اے بندہ ایویں ہے یا کیتس یا کائنا۔ اچھی ڳالھ تاں کائنی کہ میݙے سامݨے ہک ویڈیو ہے، میں اوں ویڈیو کوں پورا ݙیہداں اور اوں ویڈیو دے وچ میکوں وی پتہ لڳ ویسی، میں وی انسان ہاں کہ روٹی کھانداں اور کیا ہے جو کیا نہیں۔ میں بھئی جان 18 منٹ دی اوندی ویڈیو آئی، 18 منٹ دی ویڈیو میں ہک سیکنڈ we skip نہیں کیتی۔ پورا پورا ویڈیو کوں ݙٹھم، ویڈیو کوں ݙیکھ ݙیکھ تے ول میں سوچݨ لڳ ڳیاں۔ میکوں اے پتہ لڳ ڳئے جیڑھے لوگ ہوندن صرف عزت کنے اور شہرت کنے جلدن، حسد، بغض، اے انہیں دی مجبوری ہوندی ہے، انہیں دے اندر بیماری ہوندی ہے ہک۔ متݨ آکھن جو اے بھی ایہو کریندے پیوں، او ہک اللہ تعالیٰ دی انہاں تے تکڑی لعنت ہے جیڑھا حسد کریندے۔ بھئی جان، او 18 منٹ دی ویڈیو بݨائی سی، اوندی چنڳی ویڈیو آئی، لوک اوندی ویڈیو ݙیہدن، اوندی پبلسٹی ہے، اللہ تعالیٰ اوکوں ترقی ݙتی ہے، اللہ تعالیٰ اوکوں عزت ݙتی ہے، اللہ تعالیٰ اوکوں کامیابی ݙتی ہے۔ جناب، اوندا کیا ناں ہے؟ شہزاد ویلا منڈا۔ شہزاد ویلے منڈا ایں علاقے دے وچ، سارے وسیب دے وچ ٻہوں ترقی کیتی سی اور کافی لوگ ہن اوندے کنے جلدن، حسد کریندن کہ بھئی بندہ، اے بندہ کیوں ترقی کر ڳئے، کیا کر ڳئے۔ بھئی جان، اکثر لوگ لکھی پوندن فضول ویڈیو۔ بھئی جان، اوں سٹارٹنگ انہیں ویڈیو کنے کیتی ہے۔ ہوں کوں ترقی، ہوں کوں کامیابی انہیں ویڈیو کنے ملی ہے۔ اوندی فین فالوئنگ انہیں ویڈیو کنے بݨی ہے۔ تاں او اے کم چھوڑ کے ٻیا تاں نہیں کر سڳدا۔ جتھوں اوکوں اللہ تعالیٰ نے کامیابی ݙتی ہے، ترقی ݙتی ہے، او کم تاں نہیں چھوڑ سڳدا۔ او کم او کریندا پیا۔ ہا، میݙے ذہن دے وچ، تہاݙے ذہن دے وچ اے ہوندے کہ حسد، بغض، یعنی کہ اے بندہ پیسے کماندا پئے، یہ کریندا پئے، سارے ذہن دے وچ ایہا چیز ہوندی ہے۔ تے اور بھی کافی دوست بھی ہوندن، یوٹیوبر پچھدن، یار ویلا منڈا اتنا پیسے کماندا پئے۔ یار ٹھیک ہے، ویلا منڈا اتنا پیسے کماندا پئے، کوئی تہاݙے یا سارے گھروں تاں کائنی چا ویندا، یا سارا پیسہ تاں کائنی چا ویندا۔ تے لیکن ڳالھ اے وی کہ او محنت کریندے، اوندی محنت ݙیکھو کہ او کتنا محنت کریندے، کتنا محنت دے نال ویڈیوز بݨیندے اور ہر بندے دے نال ملݨ، ویڈیوز بݨاوݨ، محنت کرݨ، اوندی ہک محنت کوں ݙیکھو، اوں کتنا محنت کیتی ہے اور محنت دے باوجود کامیابی اونکوں ملی ہے۔ اور اے اللہ تعالیٰ دا فرمان ہے کہ تساں محنت کرو، محنت دا پھل تہاکوں میں ݙیساں۔ اللہ تعالیٰ اوں محنت کیتی ہے، اڄ اللہ تعالیٰ اوکوں اوندی محنت دا پھل ݙیندا پئے، تاں توں، میں اور باقی لوگ کیوں سڑوں؟ اگر ٹھیک ہے، اساں وی آہدے سے کہ سارے کنے وی پیسہ آوݨ چاہوے، اساں وی ایویں بݨ ونڄوں، تاں ول ساکوں ہک محنت دی ضرورت ہے، ہک چنڳے بھلے عرصے دی ضرورت ہے، ہک چنڳے بھلے پراسس دی ضرورت ہے، جیندے تے اساں محنت کر کے اوں مقام دے اتے پہنچسوں۔ اساں کیا کریندے سے، ݙو چار ویڈیو سٹ کنیں چینل دے اتے ٻہہ ویندے سے، ول سوچیندے سے، ہل، ابا بندہ کتنا پیسے کمائی پئے، ابا بندہ کتنا پیسے کمائی پئے۔ یار، انہیں دی محنت ݙیکھو، کم کریندے پئن، انہیں ایں تے کائنی بݨایا کہ چینل بݨا کے چھوڑ ݙتے نے یا ٻنہیں گلوکاریں فنکاریں دے گانے سٹے نے، لیکن محنت کیتی نے۔ میں سارے دوستیں کوں، یوٹیوبریں کوں آکھساں یا میرے ٻئے بھرا دوست ہن کہ تساں محنت کرو اور محنت دے نال تساں ہر بندے دا مقابلہ وی کر سڳدو اور ہر اوں ظالم کوں شکست ݙے سڳدو جیڑھا تہاݙے اتے جابر ہے، جیڑھا تہاݙے اتے ظلم کریندے، جیڑھا ظالم ہے۔ تساں ہک دفعہ محنت کرݨی ہے۔ کیونکہ محنت دے بغیر کجھ کائنی، اور محنت کریسو ضرور کامیاب تھیسو۔ اللہ تعالیٰ محنت دا پھل ضائع نہیں کریندا۔ اور میں سارے دوستیں کنے گزارش کریساں کہ حسد، بغض، یار ایویں اتنا اتنا غلیظ غلیظ مندے کڈھی پئے ہوندن کمنٹ دے وچ، یہ وہ جیڑھی چیز ہوندی ہے ٹھوک ݙیندن۔ ہرگز ہی نہ کیتا کرو کہ تہاݙی وی تربیت ݙسیندی پئی ہوندی ہے کہ جݙاں تساں کہیں کوں ماء بھیݨ دا مندا ݙیندے پئے ہوندو کمنٹ دے وچ، یا کتھائیں پتہ لڳدے جو اے بندہ کیڑھی فیملی دے نال تعلق رکھدے اور کینجھے خاندان دا بندہ ہے۔ ہاں، اگر تساں کوئی چیز تہاکوں چنڳی نہیں لڳی، اچھی نہیں لڳی، تاں دائرے دے اندر رہ کے کمنٹ کرو، تاکہ اپݨے خاندانی ہووݨ دا وی ثبوت ݙیو کہ بھئی اساں خاندانی ہیسے۔ اے نہ ہووے کہ میں ہک غلط کم کیتی پیا ہاں تے تساں ماء نہ بھیݨ نہ کجھ بچا کے چھوڑ ݙیو، حالانکہ انہاں وچ کوئی چیزاں غلط کائنی ہوندیاں جیڑھے کمنٹ کیتی پئے ہوندن۔ لہٰذا ایں نہ کیتا کرو۔ اللہ تعالیٰ تساں سارے دوستیں کوں سلامت رکھے، وسدے رہو، ہسدے رہو۔ اگر کہیں دوست کوں میری ڳالھ کوئی بری لڳی ہووے تاں میں ایڈوانس معذرت چاہنداں۔ اللہ تعالیٰ سارے دوستیں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ تساں دوستو، اپݨا ڈھیر خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو۔ تے انشاءاللہ ول ملدے سے کہیں ٻی ویڈیو دے وچ۔ دوستو، ایویں کہیں دے اتے تنقید نہ کیتی کرو۔ شہزاد ویلھا منڈا محنت کریندا پئے اور اپݨی محنت دے نال اوں اتنا کجھ کیتے۔ سارے دوستیں کنے گزارش ہے، محنت کرو، کماؤ۔ تہاݙے وی ہتھ ہن پئے، پیر ہن پئے، سارا کجھ ہے پیا۔ اوں ورگا محنت کرو، اوں جتنا ٹائم ݙتے یوٹیوب کوں، تساں وی ݙیو، انشاءاللہ کامیاب تھیسو۔ میریاں دعاواں تہاݙے نال ہن۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ شکریہ۔